جست پرس کنگا ایں۔ جمیل صاحب، اودے خاص کر زبان ءِ گوما یا ادبی، لبزانکی ماحول چون ایں؟ اودے بازیں مردمے کارا ایں، اللہ بخش بزدار ایں، زوراک بزدار صاحب ایں، او لغاری صاحب، دگہ بازیں شاعر ہم پیدا بوتا، شعری مجلس و دیوان ہم بانت، اے دگہ پروگرام باں۔ تو چے وڑا گندگا ئے کہ چچو ضرورت استیں و چچو بوگا، چے بوگا ایں دگہ؟ جی ہو، ڈاکٹر صاحب، ایشی ءِ دو پہلو آں۔ یکے تو پہلو ایشی کہ کوہنیں زمانہ کلاسیکل دور بوتا۔ کلاسیکل دور ءِ توکا کہ نڑ سر استیں یک بلائیں مئے اثاثہ بوتا۔ جی۔ کہ آئیا ود ٹاک یا زبان ءِ ذریعہ استیں مئے درسیں چیز کستاں دیما آرت، مئے لٹریچر دیما آرت۔ جنگ ءِ حال و بوتگاں، تئی قحط سالی بوتگاں، تئی جنگ و جدل بوتگاں، ہر چیز کستیں تئی شاعری ءِ توکا ہوار بوتا۔ مردماں محفل کتا، یک مردمے یا جنریشن ٹو جنریشن اے جزنا آتکا۔ دومی گپ ایشیں کہ ہما ٹائما کہ تئی داستانہ بوتگاں، بلائیں داستانک بوتگاں کہ آ استیں جزتگاں ہمے وڑا۔ تو اے یک ادب ءِ بارے بوتا کہ اے پریویس ءَ۔ نوں کہ ماڈرن دور آتکا کہ چیز سسٹمائز بوتگاں، کہ اکیڈمی جوڑ بوتگاں، کہ مردم استاں نبشتہ ہم کرتا کہ پیشا تو بلوچ ءِ گورا کاغذ و قلم نہ بوتا نا، یا ہما چیز گپانی طرح کرتا۔ نوں استے اے ڈیوریشن ءِ یک ڈیوریشنے کئے کہ اے دورا مئے کوہ سلیمان ءِ توکا مردم مے وڑیں نہ بوتا کہ آئی ءَ چیزے نبشتہ کرتا۔ تو آئی وجہ شے ما یک گیپے ءَ گوست و پدا نوں مئے گورا واپس یک چاچا اللہ بخش ءَ یا زورک بزداریں یا حمید لیغاری ایں یا سعید مزاری ایں، مے وڑیں مئے مردم اور نوجوانیں بلائیں بلائیں شاعر نوں در کپت و آتکگاں کہ ایشاں زمستان شاعری ناما ہر سال یک پروگرامے کناں۔ ماہتاک نامی یک میگزین آئیاں ہم چاپ کنگاں کہ اودا بلوچی ءِ توکا درسیں نبشت بوتا۔ وقار بزدار نامی یک مئے سنگتے بلائیں جوانیں کارے کنگے۔ دومی واحد بزدار ایں کہ قائد اعظم یونیورسٹی ءَ بلائیں کارے کنگے۔ اودا مرزی سلطان نعیم قیصرانی نعیم بوتا۔ قیصرانی بوتا اور نبی ساجد صاحب ایں کہ بلائیں کارے کنگے کہ درسیں شاعری کستیں آئی ءَ ان the written shape نیما آتکے۔ تو نوں موجودہ تو آں بھی صرف وتی سیلف ءِ سرا، وتی زرانی سرا، وتی ایکسپنس ءِ سرا، گورنمنٹ ءِ ہچ ایشی ءِ توکا کنٹریبیوشن نیست ہے۔ تو مئے تو پنجاب گورنمنٹ و ہم اور بلوچستان گورنمنٹ و ہم کہ بھئی اے کلچر و اے زبان و چیز و اے تئی ملک ءِ گاں۔ باید ایں بلوچستان گورنمنٹ بھی ایشی سرا انیشیٹو گیر، پنجاب گورنمنٹ بھی اور فیڈرل گورنمنٹ بھی ہم ایشی توکا انٹرسٹ بگیر کہ مے وڑیں ادارہ ہستیں آ سپورٹ بکاں۔ چونکہ اے تئی احساساں اے ختم بوتگاں، گڑا اے ہستیں دومی چیز اکر اہمیت نہ داراں، اے تئی سک اہمیت داراں۔ تو نوں مئے نوجوانانی توکا کہ سکا بلائیں یک انرجی ہم موجود ایں کہ آ پلیٹ فارمانی توکا متحد بوگاں، وتی شاعری ءِ سرا ہم کار کنگاں، وتی زبان ءِ سرا ہم کار کنگاں، اور دومی ہچ ہچ کہ اسپیکٹس کا استاں کوہ سلیمان ءِ آ دیم آرگ ءِ کوشش کنگاں۔ جی واجہ۔ واجہ شیر جان صاحب، انچو کہ گپ مجلس بوگا ایں، خاص کر کوہ سلیمان ءِ بلوچانی حوالہ، مئے پروڈیوسر بلوچ خان ہم گوشگا ایں کہ اودے بلوچانی تعلیمی ماحول چون ایں؟ مطلب شما ماشاءاللہ وانندہ ویٹرنری ڈاکٹر ئے، بلے مجموعی طور ءَ گیشتر بلوچ چہ غریبی و نیزگاری ہم ترا وانگا داری، بلے اوورآل چون ایں؟ چو ایجوکیشن نیمگا رجحان گیش بوتا؟ نون گیش بوتا، پیشا نیشتا نا، وانگ ءِ تعلیم مطلب نیستا، ادارہ نیستا نا، مطلب پرائمری اسکول ءَ پاکستان آزاد بو، ہما وقتا شہ پرائمری اسکول جزگا نون دیکھا تک ہائی اسکول نہ بوتگاں، ڈگری کالج نہ بوتگاں، مطلب ہچ نہ بوتگاں۔ اچھا۔ ایشی شہ باز چینجنگ آتکا کہ عوام مائگریٹ کو پنجاب اشتا، اچھا، پنجاب۔ کمے بلوچستان آتکا۔ مطلب ایشی کہ گیپ کریٹ بو ان ود ان the city, tribal area نیما، کہ اوزا تعلیم اخریں رواج ختم بوتا، عوام اشتا تعلیم بس کسی رو، اگر ہر گن زر است، ہما رو بنا تعلیم گرت، باقی غریب مخلوق عام ہودا ہیں، بس مالا چارنی، بس ڈگاراں کشی، بس میں کارن۔ جی ہو۔ ایشی توکا ما یک گپے کنگ لوٹی۔ آ ایشیں کہ ٹھیک ہے، نوں ظاہر ہے، اے گو گپ ہستیں کہ ما کہ کیپیٹلسٹ ہیں، مردم ءِ زر باز ہیں، آئی ہم شہراں شتا، یونیورسٹیاں و داخلہ گپتا۔ نوں ہما مردم کہ تئی کوہ ءِ سرا آئی واسطہ چیئے؟ تو مئی آئی واسطہ سجیشن مئے نوجوانیں مردمان ایں کہ آ برواں وتی علاقاں، ہمودا کہ ٹیچرے اگر لگاں تو وتی ما جوانی کا وتی گنڈواں وانینا، ٹیوشناں بوانینا یا اچھیں فلاحی اداراں پچ کنا کہ اودا ہستیں گنڈواں مفت مانینا، تاکہ ایٹ لیسٹ کہ آ مردم ہستاں کہ میٹرک تک ءَ کم سے کم سر بکناں، گڑا مردم وتی راہ وت چے کنت، چاریت۔ لیکن المیہ ہمیش ہے کہ گورنمنٹ و ایجوکیشن سائیڈ ءَ کر توجہ ہم نہ دیگیں کہ ٹرائبل ایریا ادا ہچ ایکسس نیست۔ تو منا ہمیں نوجوانانی کہ ہمیں یونیورسٹیاں وانتا اور نوں آتکاں، اے بایدیں کہ ڈنا رواں یا شالا یا دومی جاگہ نندوں وتی ٹائما ضائع مکناں، اے رواں ہمودا وتی چاگرد ءِ توکا واپس ہستیں، اسکولے پچ کناں، چیزے ادارہ پچ کناں۔ اور ہم ما اے ٹی وی ءِ بابتا یک چیزے کہ ہما کہ اکانومیکلی اسٹیبل مردماں یا آنی گورا کہ زر استیں، آ ہم اے وڑے این جی اوز یا چیزے اسکولے استیں، آیاں ہم بایدیں سپورٹ بکناں کہ آ استیں یا نوجوان کستیں بایدیں برواں کہ ہمودا آ مخلوق ءَ وانیناں اور آہاں دیما بیاراں۔ باز جوان۔ جی شرپداراں، کوہ سلیمان بلوچانی حوالہ گپ بوگا ایں۔ تو اے حوالہ بدن سرکار، ازگار و سیریں مردم و میر و معتبر کہ اود وزیر و غزیر، اے درست بادیں اود تعلیمی حوالہ اولی چیز ایجوکیشن ہے کہ ایجوکیشن دیما روتیں تو آ بازیں چیزی بوت چکاں، ادارہ ہم جوڑ کنگ بی یا ہما اسکولاں اپگریڈیشن ضرورت استاں، پرائمری ہم مڈل و ہائی اسکول کنگی آں یا ہائی اسکول آں کالج نیمگا برگی آں و یونیورسٹی آنی جوڑ کنگ۔ تو اے تعلیمی ماحول اود معاشی تبدیلی کاری، سماجی بدلی کاری، تو اے نیمگا بایدیں کار کنگ ضرورت استیں۔ و ہما کہ نان گورنمنٹ آرگنائزیشن، این جی اوز استاں، آنی ہم ذمہ واری جو استیں کہ آ صحت ہمراہی آ، جان سلامتی ہمراہی آ، تعلیم و وانگ زانگ سرا ہم دلگوش بدیاں تاکہ اود ورنا دیما بیاہاں تو تعلیمی ماحول سرا کار بکناں۔ تو اے حوالہ بایدیں جہد و جہد ضرورت است۔ جی، بزدار صاحب، تو چے سرپد بے کہ گورنمنٹ نیمگا اہم ترین کار چی، آخرت چے وشے کہ چے کار بہ بی تاکہ اود دیما بروتیں؟ جی۔ ایجوکیشن ءِ بابت۔ او ایجوکیشن بابت۔ پرچہ کہ ایجوکیشن دیما روتیں، آ درائیں تبدیلی کہاں کہ ایجوکیشن اگر پسماندہ بی تو ضرور سماجی تبدیلی نہیں۔ تبدیلی نہیں۔ جی ہو، ایشی توکا سر، یکے تو کوہ سلیمان ءِ ڈیموگرافک استیں، آ چے کہ بلوچستان ءِ توکا ہم باہر ہیں اور پنجاب ءِ توکا ہم باہر ہیں۔ تو نوں تو دو صوبائی گورنمنٹ کا، چونکہ تعلیم کستیں، ہاں، تو صوبائی، 18th amendment ہے، صوبائی سبجیکٹ ہے، تو فیڈرل تو ایشی چیزیں کرت نہ کہاں، تو الگ ہے گپے، لیکن ایشی کہ صوبائی ذمہ داری ہے۔ تو نوں پنجاب گورنمنٹ ہم انیشیٹو اور بلوچستان گورنمنٹ ہم انیشیٹو کستیں آ بھی چاہیے۔ تو زیادہ تو کوشش بلوچستان ءِ توکا، ظاہر ہے باقی چاگرد ہم کھاں تو اودا مئی یک سجیشن سنگتاں گوں ہمیش ہیں کہ باید ہیں کہ یک ہمیں وڑیں ادارہ ہے، چونکہ پرائیویٹ ادارہ ہے، لیکن ہمائی گورنمنٹ کستیں آ اسپانسرڈ بکا۔ چونکہ ایک پنجاب ءِ توکا ہیں، پنجاب پیف ناما شے یک ایجوکیشن انسٹیٹیوٹ ہے کہ آن سے نرسری ءَ گر دے میٹرک تک ہما اسکولاں ہستیں، آ فنانشلی سپورٹ کاں، ہر بچکے ہستیں، ہر گنڈو ءَ 500 روپیہ ہستیں، آ اسکول ءِ مالکا دات۔ جی۔ تو لیکن آ رزلٹ لوٹی، اگر رزلٹ نہ بوتا، آئی ءَ پیفا شے ہلاس کن۔ ہاں۔ تو یکے تو اے وڑیں اسٹریٹجیز کستاں، آ بایدیں دیما بیانت کہ کنت۔ پنجاب گورنمنٹ ہم اے علاقہ نی توکا کاں اور بلوچستان گورنمنٹ ہم بے علاقہ نی توکا پیکاں۔ دومی گپ ہمیش کہ نوجوان کستاں ہما ہاں، یک ہمے وڑیں این جی اوز ہے جو کہ وتی ادارہ جوڑ کنا اسکولانی کہ آئیا گڑا فنانشلی سپورٹ کنگ واسطہ گڑا درسیں مرد استاں بلوچستان ءَ یا پنجاب ءِ توکا کہ ہما امیریں یا سیریں مردماں آ استیں ایشی ءَ سپورٹ کنا تاکہ اے ادارہ استیں آ دیما شت کن۔ سیمی طریقہ ہمیش انت، گڑا ہمودا شے غریب مخلوق کستیں آہاں بیارے، گڑا شہر ءِ توکا یک ہمے وڑیں سیٹ اپ جوڑ کنے یا فلاحی ادارہ جوڑ کنے کہ اودا استیں وانینے۔ تو اے سئے اسٹریٹجیز ءِ توکا مئی خیال ءَ گڑا ایرگا بی کہ لکتے مخلوق استیں آن دیما درکپ۔ باز، باز جوان۔ مئے وہد کم ایں، نوں آخرا گڈسرا، شیر جان تو چے سجیشن دیے کہ چے وڑیں چیز بی کہ اودے بلوچ تعلیمی حوالہ ءَ یا ادب و زبان حوالہ ءَ یا وتی کلچر نیمگا بیاہاں تو چے کار بی؟ تعلیم حوالہ گپ جنی من کہ ایش کہ صوبائی گورنمنٹ کستیں، بعض ٹیچر اے وڑا انت کہ ہمانی لوگ نند ڈن کستے شہر ءَ، ہما سبا کانت اور شاما واپس رونت۔ اے یک مزے ٹرانسپورٹ مسئلہ ہے۔ گورنمنٹ اے وڑا کت کہ ہمانی واسطہ ریسٹ ہاؤس جوڑ کت، ہما علاقہ نیما جی ہاسٹل جوڑ بکاں، ٹیچر ہمودا بینت، گڈ ہما سبا وانگ کنائنا، چکاں پڑھائنا، چیئے کارے کننت۔ اے وڑا مطلب آگ روگ ٹرانسپورٹ یک مزے مسئلہ است۔ اے یک مین مسئلہ است۔ اے کنگ لازمی جی۔ باز جوان، مئے خواہش ءَ کہ گیشیں گپ بی، جمیل احمد بزدار ڈاکٹر تئی لک منت اور شیر جان قیصرانی تئی ہم باز باز مہربانی۔ شرفداراں، اشتاں بحث و تران کتگا، اولی مئے پورشن بہر ات۔ عید قربانی حوالہ، مال و دلوت حوالہ، دومی کوہ سلیمان بلوچاں کہ آہانی تعلق ایں، ما اود معاشی و سماجی و تعلیمی حالت چارتاں و چہ وڑے کار کنگ ءِ اود گنجائش استیں و کنگ لوٹی۔ اے نیمگا سرکار ءِ ہم مزنیں ذمہ واری جوڑ بی، اود سیر و ازگاریں مردمانی ذمہ واری جوڑ بی، ہمے وڑا میر و معتبر تعلیم یافتہ مردم کہ آ بادیں گوں ہوری ءَ یا جاگہی ءَ اود معاشی و سماجی و تعلیمی ترقی بدیاں، زبان و ادب ءِ نیمگا، تانکہ اود مردمانی زند ءِ معیار برزتر بوان بی۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی دیوان ءِ کارمستر بلوچ خان جمالدی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔